پٹی کھڑے وݙے، اے سبزی ݙے سڳدے۔ آ ڳئے بھئی، انہیں کوں آرام نہیں آندا، انہیں کوں آرام۔ اے پرلا جوان کھنڈیندا وتا ہا جی۔ کیڑھا؟ ساتھی۔ عبدالرحمان خان فون کیتے کھڑے، میں چیک۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، ٹھاک ہو، فٹ ہو، بالکل ٹائٹ ہو؟ میں ہاں تہاݙا اپݨا دوست عطا محمد تے تساں ݙیہدے پئے ہو فیس بک پیج عطا محمد۔ برائے مہربانی میرے جیڑھے وی ویڈیوز تساں ݙیہدے پئے ہو، ان کوں لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو۔ ویڈیو کوں تساں مطلب کہ فل ݙیکھݨا ہے۔ باقی انشاءاللہ تعالیٰ مزید اچھے اچھے ویڈیوز ݙیکھݨ واسطے تساں پیج کوں فالو کرݨ نہ بھلائے، نہ بھلائے، نہ بھلائے۔ اوکے، اللہ حافظ۔ ہݨ چلدوں اپݨے ولاگ دی طرف۔ تمام دوستیں کوں میں اپݨے چینل خوش آمدید آہداں۔ جناب، فجر دی نماز پڑھݨ توں فوراً بعد ہݨ اساں ویندے پیوں جیڑھا ساݙا پہلا کم ہوندے پیا، جیڑھے ساݙے اتھیں اپݨے قبرستان پئے، جتھے ساݙے وݙے دفن ہن پئے، چھوٹے وی ساݙے اتھیں مدفن ہن پئے، لیکن اتھیں جیڑھا ہے ویندے فاتحہ خوانی واسطے۔ امین بھائی، چلو ٹھیک ہے، فٹ ہے۔ اتھیں جیڑھے نا سویرے سویرے ویندے دعا منگدوں، فاتحہ خوانی پڑھدوں، مطلب کہ اللہ تعالیٰ انہاں کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ اے ساݙا بالکل نال اتھیں مدرسہ ہے وے۔ اے ساݙا مدرسہ ہے، ایندے پچھوں ساݙا قبرستان ہے وے، جیڑھا تہاکوں پچھوں نظر دا پیا ہوسے۔ اتھیں ونڄ کے ہݨ دعا منگسوں، ہݨ توں فوراً بعد سدھا اپݨے دکان دے اتے، دکان ونڄ کے کھلیسوں۔ اتھوں دا مطلب کہ تہاکوں ولا وزٹ کرویندوں۔ باقی ساݙے نال رہݨا ہے تساں۔ ویڈیو کوں جیڑھا ہے نا تمام دوستیں، ہیں ٹائم تک میرے چینل کوں فالو نہیں کیتا، سبسکرائب نہیں کیتا، مہربانی کر تے سبسکرائب کر گھنسو یوٹیوب چینل کوں تے فیس بک چینل کوں فالو کریسو، ویڈیو کوں لائک تے شیئر کریسو۔ اے جی کݨک دا وی سیزن ماشاءاللہ فصل پک کے ساݙے علاقے چ تیار تھیوݨ والا ہے ماشاءاللہ۔ باقی اے سامݨے قبرستان، اتھیں ہݨ دعا منگدوں۔ ہوں کنوں بعد انشاءاللہ تعالیٰ سدھا دکان، دکان دا تہاݙے میں ویڈیو ݙکھیندوں۔ اے سامݨے جی قبرستان وے، اتھیں نال ہک ٻیر دا درخت ہی کھڑے بالکل۔ السلام علیکم یا اہل القبور۔ اے جی سامݨے میرے والد صاحب دا قبر وے۔ جی دوستو، میں فائنلی پڄ ڳیا اپݨے اڈے بدری مزاری دے اتے، اپݨے دکان دے اتے۔ سویرے سویرے ماشاءاللہ ماما سعد اللہ جیڑھا ہے، انہیں دا پنچریں دا دکان ہے پیا، انہیں وی اپݨا دکان کھول کے تے اونکوں سلام کریندوں۔ السلام علیکم ماما صاحب، کیا حال ہے ماما؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعتاں صحتاں فٹ ہن، ٹھیک ٹھاک، سیٹ، زبردست، فرسٹ کلاس۔ ماشاءاللہ سر، سویرے سویرے دکان کھول کے تے وے، ہاں۔ اے سویرے سویرے گاݙیاں والی ویندے پن، متاں کوئی دا مسئلہ تھی ونڄے۔ عبدالرحمان خان فون کیتے کھڑے، میرا ٹریکٹر پنچر ہے۔ اچھا۔ بھلا سویرے ہوا چلائے سے، ہوا کم آ، ہوا چلا تے ہݨ او ٹریکٹر ݙیندا پئے۔ اچھا۔ اوندے ٹریکٹر کوں اساں پچ مارݨا ہے۔ صحیح۔ او آہدے میں نویں زمین کوں بݨیندا پیا۔ صحیح۔ کوئی کاروبار کرݨ واسطے غلطی کر، دکان کھول۔ چلو ٹھیک ہے، تساں ہمت کرو، اساں وی اپݨی دکان تے ویندے پیوں۔ او سی ماما لیاقت تے مجید صاحب اتھاں اڄ ڳئن رحیم یار خان۔ اچھا۔ جی آپ دکان بند ہے؟ کوئی چکر چکر لیسن، کوئی لیلا میلا کوئی نت نے اݙاہیں کوئی۔ اچھا، ہݨ دکان بند ہے پیا؟ دکان بند سی، آ ویسن تقریباً 11 بجے دکان کھول۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اے سامݨے دکان ہے ماما ملک اسماعیل دا تے انہیں دا دکان اڄ بند ہے، او اپݨے کم نال ڳئے ودن رحیم یار خان سٹی، انہیں دا گھر ہے پیا سامݨے۔ سکندر بھائی نے وی دکان کھول گھدے ماشاءاللہ۔ تے لانٹو حضرات وی دکان کھول تے صفائی کیتی پئے۔ لانٹو صاحب، کیا حال ہے سکندر بھائی؟ ٹھیک ہو، فٹ ہو سر؟ Okay, okay. اے جی اساں فائنلی دوستو اپݨے دکان تے آ ڳیوں۔ ہݨ جیڑھا ہے نا، اے 10 ماڈل گاݙی تہاکوں نظر دا پئے سامݨے، اے 10 ماڈل گاݙی۔ ہیندا جیڑھا ہے نا، انجن دا مکمل کم ہے پیا، ٹھیک ہے۔ ہیندے انجن دا مکمل کم ہے پیا۔ اڄ ہیندا اساں کریسوں انجن فٹ تے فٹ کر تے سٹارٹ کروں ولا تساں کنے، مطلب ہے کہ جیڑھے ایزی تھیسوں، مطلب کہ اڄ ٹوٹلی، مطلب کہ شام تائیں سارے جتنے وی کم کار جتھاں جتھاں ویسوں سارے the video record کر کے بہترین ولاگ بݨا تے تہاݙی نظر پیش کریندے پیوں۔ تساں ویڈیو کوں مکمل ݙیکھݨا ہے۔ اے جی ایندا سامان سارا ٻہوں فٹ کر کے تے نکڑے ٻال ہی ہݨ سکول کنے آ ڳئے بھئی، انہیں کوں آرام نہیں آندا، انہیں کوں آرام نہیں آندا، سکول پڑھݨ انہاں دا دل نہیں کریندا۔ بس ویندن تے ولے آندن، ولا ویندن پاݨی دکان تے شے کھاوݨ۔ اے گاݙی وی آ ڳئی، گرائی سیٹ وغیرہ کھولیندے پیوں۔ اڄ ماشاءاللہ موسم بالکل زبردست ہے، ٹھنڈا ٹھنڈا موسم ہے پیا، گرمیاں بالکل پیچھا چھوڑ ڳئن ماشاءاللہ۔ میں یار اتھیں ہک پودا راہیم تہاکوں ݙکھینداں گلاب دا، او مطلب کہ بہترین تھئے۔ ہیندے اچ آلو راہیم ڈبے اچ، آلو ہی ݙیکھ گھنو تساں۔ اے وے گلاب دا پودا تے اے ہے وے آلو، اے جیڑھا نظر آندا پئے تہاکوں آلو نکل آئے ہن۔ تے اے سئیں کݨک، کݨک نکل آئے وے۔ اے سامݨے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو کݨک نکلدے پئے وے۔ اے گلاب دا پودا ماشاءاللہ۔ سنگت تیکوں سلام ݙیندا پئی، ڈاکٹر آہدا پیا رات میکوں کھل آئے ڈھیر سارا، ڳالھ میکوں یاد آ ڳئی، چولے چھنڈیندے ودن۔ کون؟ اے پرلا جوان چھنڈیندا وتا ہا جی۔ کیڑھا؟ ویسے ایہو خود سٹیندا پیا سر، ایہو خود۔ کیا پتہ ہے ادرک دے ویڑھی ودے تے کیا واسطے ودے۔ ہاں۔ اے تلے ٻہندے تے جݙاں او مٹی چھنڈیندا ہے اڳوں پچھوں۔ کم والے تلے ٻہندوں، مٹی تھیندوں، کم کریندوں، محنت کریندوں۔ توں تے ایویں خالی چھٹیندا ودیں۔ اساں نی چھنڈیندوں۔ نہ کم کریندیں۔ ہاں، اساں نی چھنڈیندوں۔ چھنڈݨ والے تے عادت ہے، اوہے چھنڈیسن۔ ہک جھڳ لسی دا پی ولا آکھدے میکوں روزہ ہے۔ بالکل، ایمان ہے تے روزہ ہے۔ بسم اللہ، تیلی کر کو نا۔ ہاں، میکوں جاڳ نہیں تھیندا، میکوں اے مسئلہ تھیندے، میکوں او مسئلہ تھیندے۔ سو بہانے ہوندے نے، سو بہانے ہوندے نے، ایویں نہیں ہوندا۔ ہتھے نال اٹھیندوں ایکوں، ہتھے نال اٹھا تے ٻلھیندے، ماما، اے لسی آ ڳئی، روزہ رکھ۔ جی ہاں۔ اے ہوں والے تاں، اے تاں بعد وچ آمدے کہ اساں سارا کجھ کھا تے ٻاہر آندوں، مچھاں کوں وٹ ݙے تے۔ ولا کیا آہدے؟ آکھنے میرے ہتھ جڑی کوئی رکھے وے۔ بابا، اپݨے سنگتی کوں روزہ رکھوا، توں اوں کوں روزی روٹی سوئی کھوا تے ولا اوں کوں میں ہوندی مرضی رکھے بھاویں نہ رکھے، او ہے جمعہ رات دا۔ او کون ہے ماں؟ جمعہ رات۔ اچھا، اچھا۔ ہاں۔ خمیس جمعہ روزہ رکھیندے سی، اوندا ہک بہانہ ہے وے، خمیس جمعہ روزہ رکھیندا، باقی تے میرے جوہار کوئی نہیں۔ کݙاں نہیں رکھے۔ پہلے چار روزے رکھے نے، ہݨ ہوندی مرضی، جیڑھا بندہ سگریٹ پیندے، او روزہ نہیں رکھ سکدا۔ ہاں، ٹھیک ہے۔ دوستو، یہ آپ دیکھ رہے ہیں، عصر کا وقت ہوا چاہتا ہے، لیکن اس وقت جو ہے نا، ابھی افطاری کو بس 1.5 گھنٹہ باقی رہتا ہے۔ تو اس وقت ہم آئے ہیں مرغی والے کے پاس، مرغی لے رہے ہیں۔ آپ مرغی دیکھ سکتے ہیں۔ اے جی مرغی۔ آ یار، جلدی بݨا ݙے، ہݨ تک مہینہ بھی ہے کیا نا؟ تساں پکوڑے جو بݨائی پیو۔ کون ایویں کریندے ماں؟ پچھوں ای۔ ہاں، کون کریندے؟ او ہک کاریگر ہے، کپڑے ایں چھنڈیندے، ٻیا ایں۔ اچھا، اچھا۔ ہاں۔ آ یار، جلدی آ، دلبر۔ سبزی شبزی بہترین رکھی پئی اڄاں۔ آ منٹ مار ݙے، مرغی ذبح کر یار۔ اے شاپریں جو بھائی کڈھو سبزی، کڈھو سبزی، کڈھو۔ ہاں۔ انہیں کوں اتنا عقل کائنی۔ شاپریں چ پئی ٻیٹھن سبزی۔ انہیں کوں کڈھو۔ ٹھیک ہے۔ اے مہمان ہن، میکوں لڳدے مہینے والے ہن۔ اے آہدن کہ ہوں ایسا مہینہ اتھے ہوں بڑا ویسوں پئے۔ ایویں؟ ہاں۔ اے ہݨ تیکوں پتہ ݙند۔ دا ماما اے جا کم کریسی۔ آکھے میں کہ رندا مروا۔ او عبداللہ کلدا کر۔ ہوندا، ہوندا۔ اے دی عبداللہ سبزی والا اے پریشان ہے۔ ہاں۔ سبزی ٻہوں مہانگا کیتی پئے اڄ۔ مونڈھے تے نہ، مونڈھے تے گرمی ہے، کپڑا سٹی ٻیٹھے۔ چھے کس دو؟ بروئے، بروئے۔ بروئے، بروئے، بروئے۔